سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه مینا گرایلیسی یا گؤیچه گرایلیسی هاواسینین آموزشینه باشلاییرام. بو هاوامیزدا کؤکوموز سل اولاجاق. آلت سیملریمیزین کؤکو تیونرده. اوست سیملریمیز. اورتا سیملر. اول بؤلومون چالغیسینی چالیم، سونرا کئچک آموزشینه. بو اول جلسه‌نین چالغیسی ایدی. کئچک ایندی میزان به میزان آموزشه. اول میزانیمیزین چالغیسی بو جوردور. ریتمیمیز 2/4-دور. هر میزان ایکی قدمدیر. اول قدمیمیز بو حالتده‌دیر. بیر دنه راست مضرابدیر، بیر دنه داراما مضراب. سولدا بیرینجی بارماقلا سیملرین هامیسینا راست ووروروق. سونرا اوچومونجو بارماغی لا پرده‌سینه قویوروق، بئشیمینجی بارماغی دا اوست سیمله فا توتوروق. لا فا به صورت داراما چالیریق. بو حالت. پس سل اولدو اول مضرابیمیز راست. ادامه‌ده لا فا به صورت داراما. بو حالتده اولدو. ادامه‌ده ایکی دنه سولدا راست چپ ووروروق کی، بیر قدم اولور ایکیسی. بو حالتده آرام ووروروق نسبت. کل میزانی آرام چالسام بو جور اولدو. بیر مقدار سریع بو حالتده اولدو. سولفژی اولور سل، لا، فا، سل، سل. بو میزان ایکی دفعه تکرار اولور. یعنی میزان بعدی ده عینی بودور. پس بو میزانی ایکی دفعه آرام چالیرام. سل، لا، فا، سل، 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 لا، فا، سل، سل. اوچومونجو میزان و دؤردومونجو میزان ایکیسی باهم بو حالتده چالینیر. همان او سل، لا، فا، اونو اوچ دفعه تکرار ائدیریک. سل، لا، فا، سولو راست ووروروق، یعنی لا فا داراما صورتده دئدیک. اولدو سل، لا، فا. بونو اوچ دفعه بو قدمی تکرار ائدیریک. بیر، ایکی، اوچ دفعه. اوچ دفعه قوتاراندان سونرا سولدا راست چپ آرام کی، بیر قدملیکدیر. پس بو ایکی میزانین دا سولفژی اولور سل، لا، فا، سل، لا، فا، سل، لا، فا، سل، سل. بو حالتده اولدو. بو ایکی میزاندا یئنه ایکی دفعه تکرار اولونور. یعنی سل، لا، فا، سل، لا، فا، سل، لا، فا، سل، سل. بیر سری قوتولدوق، بیر ده چالیریق. سل، لا، فا، سل، لا، فا، سل، لا، فا، سل، سل. بیر دفعه تکرارا گئدیریک بونو. ایکی دفعه. ایکی دفعه‌نین پشت سر هم چالیرام آرام ریتمینن. بو حالتده اولدو. اوچ میزانی بعدی عینی‌دیر. بو حالتده چالینیر، تکرار حالتده.